تقبل منا إنك أنت السميع العليم، واغفر لنا وارحمنا وتب علينا إنك أنت التواب الرحيم. جيڪي پنهنجي اڱڻن کي منهنجا سائين محبوب جي محفل سجائن ٿا، پنهنجي اڱڻن کي محبوب جي ذڪر سان روشن ڪن ٿا، منهنجا مالڪ جيڪي عاشق ٿي سائين جي ثنا ٻڌن ٿا، تعريف ٻڌن ٿا، انهن جون دليون به محبوب جي نور سان روشن ڪر، انهن جا اڱڻ به سائينء جي نور سان روشن ڪر. ڪڏهن به منهنجا سائين قدم ڀري انهن اڱڻن تي اچي جلوه افروز ٿي، جيڪي تنهنجي لاء سڪن، جيڪي تنهنجي لاء روئن، جيڪي تنهنجي لاء راهون نهارن، رستا نهارن، منهنجا سائين. جيڪي تنهنجي لاء بسترا وڇائن، سيجون سجائن، تنهنجا سائين جيڪي روئي توکي يا رسول الله ڪري پڪارين، منهنجا سائين انهن درد وندن جون، محبت وارن جون، ادب وارن جون، ايمان وارن جون، نسبت وارن جون پڪارون ٻڌ منهنجا سائين خوابن ۾ ظاهري باطني. سڀ ڪنهن ۾ منهنجا سائين اچي پنهنجو ديدار نصيب فرماء، اچي هن دکي دل کي دلاسو ڏي منهنجا سائين، هن درد وندي دل جو ڪو علاج ڪر سائين، هي مسڪين درد وندي دل تنهنجي ديدار سائين خوش ٿيندي، زيارت سائين خوش ٿيندي منهنجا سائين. جماعت جمله جماعت جو مرد عورتن کي سڀني کي توکي پاڪ. جيڪي نسبت سان دامن لڳندڙ آهن انهن سڀني کي پاڪ، جيڪي عاشق هن غلام هن مديني جي سائين ادب سان محبوب کي سڏ ڪندڙ هن انهن غريبن عاشقن مسڪينن نادارن جي توکي پارت آهي. شل اسان جا سڀني جا اڱڻ دلين وارا اڱڻ هي ظاهري اڱڻ باطن وارا اڱڻ شل سدائين آباد ۽ روشن رهن. هم غم دنيا جا ظاهري باطني سڀئي دور ٿيندا ويندس. جمله جماعت جي اسان جي جماعت جي حاضري قبول فرماء. هن سڪ سان جيڪي فقير رڙيون ڪيون سائين جا سڏڙا سائين سهڻي کي سڏڙا ڪيا اکيون ٻوٽي سائين جو تصور ڪئين. هن غريب دانهين جي به دانهن ٻڌندي منهنجا سائين تنهنجي هڪ نگاهه جو سوال آ اسان جي زندگي جو سوال آ اسان جي زندگي ٺهي پوندي سائين اسان جي زندگي سهڻي ٿي پوندي هڪ نگاهه ڪندين اسان ٻڏي جا ٻيڻا ٿي ٻڏن ۾ ٻڏندي هيء سمنڊ مون تري وينداسين منهنجا سائين. تار مون تار اچي عربي گهوٽ، پار پهچائي پاتڙي اسان گنهگار، اسان کي تنهنجو ئي آسرو آ. هي غريب ڏٻري مسڪين امت تنهنجي آسري آ. تو نه وساريو آ نه وساريندين، جهڙا آهيون تهڙا هونداسين. اڄ به روضي شريف جي لاء روضي شريف ۾ اسان گنهگارن جي لاء ويٺو ٿو دعائون گهري. الله سائين کي پيو ٿو عرض ڪري هونداسين. شل هر وقت تنهنجي ياد هجي، تنهنجي تار هجي، تنهنجو خيال هجي، تنهنجي سوچ هجي، تنهنجي محبت هجي، تو آقا جي نسبت هجي. شل اهي زندگي جا اوقات ائين گذرن. دنيا جا درد، هي پريشانيون جيڪي ڪارونڀار ڪڪرن وانگر چڙهي ٿيون اسان جي دلين کي پريشان ڪن. اهي ڪڪر بادل ڏکن جا تون ئي هٽائيندين منهنجا سائين. هڪڙي نگاهه ڪندين ته هن غريب مسڪين جي زندگي ٺهي پوندي منهنجا سائين. اللهم صل علي سيدنا محمد وعلي آل سيدنا محمد واله واصحابه اجمعين. سبحان ربک رب العزة عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين. حق لا اله.